سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ڈائریکٹر جنرل ایف آئی اے علی جان ءَ گند ءُ نند کتگ ءُ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا بلوچستان ءَ ایف آئی اے گامگیجانی سرا بریفنگ داتگ۔ سر وزیر ءَ سائبر کرائم ونگ گیش فعال جوڑ کنگ، اسمگلنگ ءُ غیر قانونی ترسیلات زر ءِ گر ءُ دار ءِ واستہ موثر گامگیج زورگ ءِ کڈنی داتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءَ پریس کانفرنس کتگ، گوشتگ بلوچستان پہ زور گار کنگ ءِ رد ءُ دو دہائی ءَ چہ برجاہیں، اگاں 3 روچانی تہا مئے مردم بازیاب کنگ نہ باں، ما لاچاری ءَ کوئٹہ ءِ جتائیں دمگاں زہرشانی ءُ نندانک جنیں۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں بلدیاتی ادارہانی سروکاں چیف منسٹر سیکرٹریٹ ءَ گند ءُ نند کتگ۔ سر وزیر میر سرفراز بگٹی ءَ بنجاہی حکومت ءِ ادارگانی جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ سدکی داتگ ءُ گوشتگ کہ اختیارات ءِ تک داں دیم دیگ ءَ چہ راجی جیڑہ وہد ءِ سرا گیش ءُ گیوار باں۔ بلوچستان ءِ 20 ضلعاں تعلیمی ادارہ موسم ءِ سرما ءِ موکل ہلاس بوتگاں۔ محکمہ وانگ ءُ زانگ ءِ ردا ڈھائی ماہ ءِ موکل ءَ پد وانگ ءُ زانگ ءِ ادارہ پچ بوتگاں۔ صوبہ ءِ سارتیں دمگانی وانگجاہاں نوکیں تعلیمی سال ءِ بندات بوتگ۔ اولی جماعت ءَ چہ 12می جماعت ءِ نودربر مپت کتاب دیگ بیت۔ بلوچستان شہر کوئٹہ ءُ کشگوراں آزمان صافیں ءُ موسم سارتیں۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیاما کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 0 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ بلوچستان ءَ ہور ءِ سسٹم صوبہ ءَ چہ در اتکگ۔ نوشہرہ دارالعلوم حقانیہ اکوڑہ خٹک ءِ جامع مسیت ءِ وت کش تراک ءِ مقدمہ درج کنگ بیتگ۔ مقدمہ مولانا حامد الحق حقانی ءِ چک عبدالحق ثانی ءِ مدعیت ءَ سی ٹی ڈی مردان ءَ ناشناسیں ملزمان ءِ ہلاپ درج کتگ۔ مقدمہ ءَ ناشرکاری گرودار، قتل ہوار دگہ دفعہ شامل کنگ بیتگاں۔ حکومت ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ جار جتگ۔ وزارت ہزانگ ءِ نیمگ ءَ چہ برجاہیں جارانک ءَ گوشگ بوتگ کہ ہائی اسپیڈ ڈیزل 5 کلدار 31 پیسہ 1 لیٹر ارزان کنگ بیت، چوشکہ پیٹرول ءِ 1 لیٹر نہاد ءَ 50 پیسہ ءِ کمی کنگ بیت۔